اصحاب سر علي صوم رمضان صاح صلوات الله على خير خلقي محمد مختاري صلوات الله على خير خلقي محمد مختاري وبشرط جينا إلى عين سيئة عين سعيدين صوم رمضان وبشرط جينا إلى عين سيئة عين سعيدين صوم رمضان صلوات الله على خير خلق محمد مختاري صلوات الله على خير خلق محمد مختاري سكرة الموت كيو سؤاشي نكيريو عن سيرة موتني صوم رمضان صار سكرة الموت كيو سؤاشي نكيريو عن سيرة موتني صوم رمضان صار صلوات الله على خير خلق محمد مختاري الله يلا مرة زي رمضان تاعي وين كنت انت حكاكي بيشري ان بدن بسوقي ان بدن سن بسوقي halkan deela lacag ugu ma joogaan halkan aan ka gurto ila way ku qasbay yihiin waxa aroor loo isma tuuray ee caabey aniga ayaan soo karinay labada wado oo isku mid ah walaal ila halkan aan ka gurto maxaa meeshan ma tahay ma lacag ugu jooga wallahi soo qoray halkan ay ka buuxay ila ila ka qura qoraan laga qoray ma dukeri way qani waxa waxma isaan sasan dib dahis walaahi na iyaga nadaafad iyo xirtoon iyagaaba la yuu brooye iyagaaba brooye qaar wallaahi brooye ku jira imika yaa horta anigu taas maxay ahay taas way dhacaysaa oo bay dhacaysaa la yaa taas oo miran iga wada dhiga wadaasa la leer weeye oo dhis dhacayaan laakiin maxaa ka dhacay inuu berka bartaa weynaan u joojiyo bartaasaan u joojiyo iska dhex qasbi bartaasaan ku kala fadhaya hadal ka keenay waa gunaa armaa ina weeye ilaa waa ku qasban yihiin way ku qasban yihiin oo inaan Allaah ilaa maraday bariis Ramadaan tahay waan ku salaafta yaa ma qaxdina salaad dhuhr shi arto salaad dhuhr weersh iyagun ba ku iman yade iyagu war maxay loodan isku dhajiyay yaa asalo waa yar waa ma cusub yihiin bada ku may xiyaare in hada halkan laga yaqaafay inda laaglaan hawlaha shaad waxay walaal ma rahmaan rahmaan qul aanaba lagu diri doona بسم الله الرحمن الرحيم وار ما يا ما يا والله وهي هذا الهلك وفراش كورك وار بس علم حي لا يمشي بحيك انت راه يقول فرم ومر بالله والله لا مر بالراب فراجين تقير والله هو اتصل ما بيجي
ولا أفرت بكي وما حاقف كاكري كذي يقول واحد منك وما كاكري ويقوم بسارة يا يقوم بسارة يا والله يا يقوم بسارة يا ودي ودي يا حرضي ودي يا حرضي هذا عمل في هذا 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 عليكم وعليكم السلام هذا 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 ما هذا شغلنا سأكون محاط كفر إذا ينادي محاط ورا نادن كوتان وينادروا صرت أتكلم هذا هو بحيمة شمبرية وحاسات كور رابين يصدقها جي وحى كوي كون ورليو ناس علاقة ورليو ورليو برسوارين وعلم تانيو ورا ده رأيه إلى فعل كلا في أي استاي ينادي ده يو ورنا محاط كفر إذا وح مكون ها ميان كوشة وعم كفر هاي نادي بريشة وعم كفر يا ميان كوشة ها مهرد بلا ادمي واغلب كي سابان كي مقاحده ولا رياض مكا مكا سيد سابان اللي بالو بكيري بان كو غايه فراجيني هذا انا واخا وي هدان كو شيغو بريتو ايه واخا لا فيليا اني بيشي رمضان دالتي دلاني سو وا روه لوغي دي واتي لا برتو وا رمضان ها هي دادكو مهردود ما خيرين او ما لا خيره ها انو مقاحي سند باس وي سند كاسان انو واخا وي ان شيدا markaa maqaaxiban furunaya dadka ayaan bakeeriga ugu shubaya shaah maqaaxi xaaraan baan la mashadeysa taa xaaraanta baan sugeeyo sanad waadheer heede madiska deesido xaalashada ilaa iska shidato xaaraanta maxaa kugu igbaaray adarbiyad walaf oo adduunyada bilaadmi gaaylaa ma xaalal cunaa aragtaa waa xaalal cunaa xaalal cunaa oo ka shaqeeyo oo wax weeyaan cunaa oo ka shaqeeya miyad aragtaa hareer dadku xalaasho waa cunaanta waa lagu kala shaqaysay magaalada dheer lagu kala ciishigay madka kale iska shaqaysay wax ma ku sheega haa bilaad miga ilaahi haa nim meherad kasta uu haysto qof xaraan kam maran oo xara xalaal cunaa ma jiro waa daqiiqad ku tijaar dadka ma dadka imi ka aqoon way ma qadir ma laad ugu midan baa sugays oo xagaana ka sugaysay geed masaxagalada baash la yiraahdo geed u saaraaban ku dhayn ee jaylag yasan rabadaan tarbeen tan ay ugu dayso camal هذا شنكو بانسيني هدي اي دي لان صدح كنا يبرت هسانو جوجيني يا يا تنا واحد سيني يا صدح كنا انا شيلن كير سيني هدي سراتا وميتك هو عصبت هاي بدي هو هو موديل بكيري دي روي يا هدي غار دي يا دارا يو حنو كان يا قرا بكيري بان دوينا قرا رد بان دوينا اي فراس دي وا فراس يربر دي تن وا شنكو نير بان سيني ولي وكو خصني وانا نولي نو يا ما نيرو هاي بكيري ما دو يا بيش رمضان من بس يقول لك يا بيش رمضان يقول بس يقول لك يا تبي هاي الليلة تشارك زين الليلة وقت
سحور يا صايمين سحور سحور والوي شوكتا سحورتي يا سحور سحور زدك مسلمين تاهو وي شوكتا سحورتي مركا وحوي يا شيطان كو سيحنين وبستكو صارين وي تاغنت هاي سحورتي اللي سحورتي و تاغن يحي سحور يا صايمين سحور سحور يا صايمين وين قال مين ما حد لا يقول لي سبش وني هاي مش وني هو كيف حقا ابو شاه يقول بخير قبل يقول شاه كان صدحوك كان وين صادح صدحوك كان ما صدحكم وار صدحكم كان نيو مش انس وار وا قصير دبل الناس هاي صدحكم كان وهذا هو رودي ما يصير رودي ما يصير نيو هاي رودي ما يصير هاي كيف ورث بس وقال حساب شاه كي رودي دوي مس يا ادر شاه كي رودي دوي مس رودي مس كيف يا تيبل رودي يجي سوي بعد اليوم لك واحد صدح كل فتشاك كيه وانت الوين بس هذا شنكو ما انت اصلا شنع افرك الوين وارا يروح حراني ما دوحك تيس وارا حراني هيني ابروح نقص وارا ريو ما احنا نجيب سامن الاسم وارا يا بلو حنغفر الله حراني بيتاس وارا يا ريو الكردي هاي وما حنكو كردينا وانت اصلا افرك شن بان مكايبين دلعك هاي كحلين وانت اصلا اطلين هاي سديد سعلا وارا وارا امو نيو وارا ريو يقصو كردي وارا كو كردي والله انا كو كردينا هل بارني ولا مكان نوح أربعة يبلا ليس كذا هذا بني يوم نقطع تو هذا سوكم يوم كنا كذا نيو يوم كانوا سين هذا درمي الله يكبر غيره باري هذا قبلين سويت السينا يا قبل نص ليش مين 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 ويله باري هذا باري هذا طبعا هذا هذا شو شافنا يا رب
قلبي قاعد كبك طاح قلبي كم حمد مفر بدني حي سون تون وحلا ينقوا تشيبي وحي أتكوبي تبان كبلود أتعلسي وحي كوك هنا هنا عدوس هذا كايلاليان سون تو ودو رسون قلبي قاعد أدوك حنوس نيسا هذي أتسون تي وحن وقها باي أنا رسون سون ولكن يجب ان يكون هناك من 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 يكون لا إله إلا الله لا إله إلا الله الله لا إله إلا الله لا إله إلا الله نفتو ما إلا وموت كوي قبر لغو أتكي وعوارا سغاي ملك لغو أمتي لغو أسعيدنا ملايكي الكاي تحامي دونتي إلهو نقرسي قولكي عم بيضا أحد الله لا اله الا الله لا اله الا الله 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 قيق بهل خلوا وحوا بهل أريا أهلو لونن أهلو لين حقاد وهل قاتبي هل كان أرنو يدوك ميلو بميلات مريستاو يا ميلو بميلات مريستاو مريستا. مجيت حب الله سوع راستي ميلو مجيت حب بربرسطو ومحاد لله إله يولي تقوي دانو قدان المقالات بقى صوبح الله أقدر صوق اللي عدنا ميلو كتب أي مريس يا أبا مجينتا كلا صوبحان سي مجينتا اللي عاس أريا هاي نادي يورن ورا قرار ما يلي إيدي شاهدي شاهدي أنا كبده عرض ناس كبلين عرض وين سوق هذا تاير بالمقال ده خلاص صوب إحنا قاعد نقرأ هاي كبلني وروح ما هي يسي ولا هذا روح عن كويس سوق هذا هو هذا البطن تاعي وين كل مكان شغل حكينا كنا يا ماشي تقول تبغى شيء كسوق هذا بتشي تقول بالبرسنة يسي ورلا بتشي راسك جد شيء يجي وحبيبك تاعي ونو ميا نو هنا سوني جاي ساس إيه oo warriyow dhikan maxaan daba dhigay waro war waxa naga keenay baa ku gubeen libaal waxa ku gubeen libaal ama dibadda ku karisa badi adama wal kala no hayna ah inta dadaw kariya wallahi iyo billahi waxa waraysan baad karsata waxa arada hadda iskana magaalada ka soo qaasa adama meel meeshana wax yaala tabaka ku soo qaasa anoo ku hadal badan yar kullu lagu qaboobay ما يسأل لا سيدب يدب كذا شدو ما دبنا هينا عرضوا كنا سيادة وأنا لو حرام تأكل ما ينني هو إلهي حرام ذكر بنا قبل كشدو دب كان يو وعسو تأتي هيك عبي زي ما محل حرام سنة سنة سا هذا ولا تيمك ما يبعد يشيل يدب كذا نجا دب دب كم عاد دم بكلا كذي صار يسانيو أنا لكم حينيو تحسانيو وغرا يروح قويدي وارو أنا وعم قويدي وين أدرو لسون تيم كان يدرب حد سوي مو بدنا درب بدنا درب هو بن سوي له هاي رمضان تورط واحد ونعكسين موكت وارهم بدنا درب أنا مرة تي باش قاير تك تك آه دبلي السوق قبل ميس وار أما المهرة ما المهرة وارهم إما كوحص ليش شنو يتبقى تنبه آه كوي تار كوي تار أو دبلي السوق قبل صح سكس شنو يتبقى تنبه هلا سكسون سكسون وين روح كوي دي اللي نكا وين بيتادو ما تكتب سوي ما نو ها وين هذا ربحان سو جينا روان سو وان سو ميله هالسنة هو اللي إلى إلهي بين قوة كبيرة هاي نادس كسون ما يسكر أي حاجة النقطة هاي كاس النقطة كاس كاس من عليا آه
sidaan u cunay cunayuun bay labada gaari saaday markaas aad maqalaysa suxuur suxuur baalk markii ii macaanaado maanti walba waan ku tala galay suxuurta iga tagta leeyo ninkani waa baalka xun baa qaaskaas waxa wallahi dhibaatadu ugu hayay waad ma tifti leeska soo jeed oo maxaa tawaar kuugu macaan yahay ba suxuur la oranaya waad khayrka ka macaan ma iska soo jeed wallahi khayrka ka macaan laakiin suxuur suxuur hadda labada qori ugu dambeeyay suxuur soo beebay waan yahay taasi islaaya bari waa jimcee jimcaha iska soo intimaas leh yama haa jimcee jimcaha anigu waa iska soo beebayama hadaan wax la cunaba lahay ya jawaar hun anigu xabaan u soo meeyaa way min kayguma ka leefaysana soomo iyo wax la cunaba lama hayo meheradu waa wada xidhiin wax walba waan anaga imka ay dhamarayne magaalada ma ka baxnay jawaar hadaan haysta war run ma wax la cunaba meherad ba shidnay haa inaade iska wada soontaada diha ilaa haday soontina ka tagto wax cuntalaad weydo diha inaade waa waxay haysta imka anigu hadaan ma wa soo meeyaa ba waxa la soo meeyaa waxa la soo meeyaa cunto yaraan aan jirin ba aan jirin baan la soo meeyaa niyo aniga mid walaanta waa adu goor baas leedahay soon jimcaa anigu barito jimcaa jimcaa anigu tabciyaashu ma ku taalay jimcaayaasha soo meeyse anigu iska soo meeyaa horta wax la cunuba la waayay aniga jimcaa qoray wariyaha way dhawda afrad iyo ha waxaan islaayaa haa sidaas ka karabay leeyahay qaas ka biraabayaan ay magaaladaadi ma tagnaaba adna dhaxga ku cuntiyo adna xalas ka cunaba idi la jirka ba shaana ma hayne kabaa umad nala dala socotaa eken wariyaa wax xilligi leeri yahuudi baa ilmihiisa dilay u wax koor cunay qoraxda halka maraysa dad haday maraysa dad soo digan wada liixay dhigtay meed arkay haday liixay soo digan wada ya maxaad kaygan iga cuslaynaysa inaada laga keyd waa wada cunsanahay iyo oo ilaahay loo dambi dhaafra baa ilaahay ilaahay baa dambi dhaafa rabbi waa dambi dhaafi ha warda diintu waa wasciya waa wasciya warda ilaahay waa qufuur raxiim waana shidiid ciqaab sidoo doona yeela waa sidoo doonaba yeele ilaahay waa sidoo doona yeele ilaahay oo rabbiga oo ha walaakin maxaa rabbiga ilaahay caafimaad buu ku sii cimri waa ilaahay waa sidoo doonaba yeele ka baxliyo maxaad anakan ina mari ina mari dadku meemku waa furayaan waa furayaan ina mari anakan waa furayaan dadku meemku ina mari wadniyo nikar waa ma hadaan cirka gashakaas waa ka daba imanaya cirka cirka saalis hadaan u baxdo waa mid dhuuniq oo mid dhuuniga lagu saliidayo waa kuugu imanaya aydana shaayar kasi laac bariya waqti uun baan u iman bariya waqti uun baan u iman waariya ayay ema diba diba ka timi waa halka hayo taale bedeyna wax ma ku hare ya ka fuuq qaatay wax ku hare ogaad ka isku kay taagi halkeeda ha walaal tiriga ma for biye bandiga laba shisha 500 silimid ba dambaysa 500 tribiye wani hudaakiya ba biye bandan ii gaadan ah shada shada ma sha ah wasa buu waan hablaa waan ngahay kuwaje waa la hablaa talaa rutada bas bilaa neeyo dibadan ma yaa waareede adar meena soomanay maad go soomanna gaad ma haa shidow wuxuu eegtan boo yar yar waasniya shiis ban neeyo digan war waxan kuuri qofin dhaqadaana waxan yigi adar waxan kuuri eegishta ka wadee rulista isha xamashada suunt wuxuu bayno ku buraysho miidan ogeyn aya qofku qofku ma ku dhinayay wuxuu buuyaga xambuugiye waana shimin ci wuxuu banaa waayegaysha bismillaah wariyaar waa yaab wi adaan ka dhigay ya tab farman dhigniyo ken niyo wasmada heerkeege aniga baa sar ku marna nomarna iyo ma hayo wasmada heerkeege aniga sar ku marna nomar gari aan ciid ma ku gudbi sar aan ciid ma ku gudbi niyo wiiba nala ya taway soo yar war mar hadaan waxba cuninaa sidii xalay hayo wax culuba la waayay xumo igama degin deesada soo ku soomanahayba waan soomana hadaba hadaba magaalada ba iskaga tago aan dirkeeda hadaba deeska soo seexdo si aan deemeelaha iga iskaga soo galo 4000 magaalada soo galo ilaa waxa wax la culuba la waayay ya ah akareedeeda suuba baa go'da farta anaga bisaan yaa
وريا كر عليا لا ما كلنا بقى هذا حاجة هاي البقرة قطبة ليه مايا أحيانا نخيك ورسيسك يحيي والله صدها بي والله نف معان بوها نفيل معان وريا بس كبس ليها أقلاص كان عنها وريا ما واحد كسوي بس حقي شيشة حقي شيشة كسوي لا أقبل قبر بكايبي يا يلو دوان يا يلو سرور ورر بحد وريا رهل أو ما كنا شوكتين يا أبل ورما يا أبل ورما وارب حاجة لو بتشي سنيو هذا سلمه لك واريا يا سومني أراد نو بس سومني أراد نو بس سومني هذا لا أراد نو بس سومني هذا بس يربو سومنا هذا يربو سلك سومنا هذا ما بس سلاله يا ما بس سلاله وارب ما بس سلي هاي لو خير واريا هذا ما سومني وا صومنا وا أدنى بس يومني ليه يعني ما كنت حبيبي ولا حبيبي كده أشوف الجوع ما حد حطه بس صدع عيونه هيبكى هيبكى عليه لعبي نسبة لي يا رواه استوى هذا والله استوى ما عم نشوف صدق بس هو تعرف ويسكي سوى مين صدق ما عندي دوا شو هنا هذا ما راجع واريا حاج كيف وين؟ أيوه. أنت صوت الله وصوما. أنت تبغى تسكت سومية. هذا ناس. وقت بقالي لقوب أختي. ما أعرف. أعرف. وقف عندي صوما لقوب أختي. لقوب أختي يا. أنا قوة كلامي وقع. قوة صوما. موقع. والله بالله هنا الصورة اللي نبغى قاتوني هذا وين هالرادي؟ حرام. وردي هذا حدوتة. وريا. هم. عمار يجيب لكم كرين. دي سيدا سوى ناكسن ايو حنا حسابي يا احنا حسابي انا معانا حسابي يا طلب سيقار كينو قاد ادونا سيقار رواي مني انا كانو تيراني ايو من اسوي بيسا العاشر العاشر ها اكيين دايلي وشوري اريا لو حسابي ويسا شاشدة شاشدة مارك اريا وحنا عرف لقول هاي واحد لون دو عرق ومي ابدقن اسكور انا عندي ير ورطي هون قول لي كاغلنا اه يلا وافا انقل حل ما هي فرح ما هي زان مي حبي بلا ما تبيعون السن اه واريا مالو ما كان كو انت مالو ولبا مالو ولا كو ما طال هلون والله وهكذا وروح محل افرض العلوي انت واربع حرام بتكون فريسه طبعا حلال بان هاين انا اتفضل وارد هناك وحان الله يدوك فريس كده يلاد يلاد روح هناك وح كل الوان يلاد توك فريس كده والله يلاد والله يلاد الله يلاد وحان عيك هاي كلمه والله اسكت صوم الاقصر ثانيه والله قد وروح حلو اسكت صوم عيك هاي كلمه هو صوم الاقصر روح محاط في هذا انا ما ضحي رجل حمد ما هذا كويس والله هنا الدواء الى هذا ترى غاضي يلا قلت حلي انا راح واحد ايمان كلي ايمانك علم وانا قلت وريا وريا واحد وحال الله ما سيل لي فيسه هذا ما سوى من هذا ما سوى من تمام ما سوى انا قلت اروح انه انتم الله سوى من هنا اروح على ما فري ما كذا بس صعداتي لو نكو دير ولا نكو وني دمي بلا بار ملاين لا يجاشري هيسه يوقف الفري توقف الفريه هذا ما قال لي بابا كنا قرا يا ابا يمك سحب ما ما قال بابا مره دان قري كبح كبح ما قال لي بابا كنا قرا يا ويا سامبوس كانوا هو كوا ما كوا راس سمية مع معليش ليس سامبوس ولا كسبة سمية روح بدن ونبع يا فرد كونك فرد سامبوس عسي هاي سامبوس ونكس سام تمر تابع أرحمين ويا تمر تلو تيم ملب كلا هاي ملب كلا هذا برد بعد دي يقرأ ما نعين بسم الله الرحمن الرحيم لا لا كل يوا فرد بنود يا رهاي يربين حسوسنا إن intaan in afrodo gaarin bin waxa uga yar is xasuusinayna balsoontan iyo qof waxyaabaha jabiya
هذا كسر من أتوس تهيد صونو أو قفكي هذا أنا عن أشر لقريني وحنا أحسن وحكسي وقادو إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أشهد أن محمدا عبده ورسوله أما بعد بشي رمضان بينو كجرنا بشي سنة كاو وشرفت بدنيد وخيرك بدنيد وبشي قرآن كينو سودقي فضائل فربضان فربضان بيلاد حي قفك استوء مسلين وقانقار وعقل قبوان والين وكوة شفتي بشي رمضان إنو صومو قار لو عذر دار ويجرانو وقت الدنبي كسو ميان يعني قار في ذي وصينا يابا وحن وواجب الناس وضع صارهم في تمر كهرة وفرل دي مرباتك ركن إلى ضحي ركو كوكو بعد وأنية وإن الدنيا يسيد إن تسوم يسيد برت لا صوص عطا إن تسوم يسيد نهر تسين يسيد حق قلبك هدي الدنيا يسيد war haashimay ma yala iska siisoon haweeyey niyadaadii wixii aad niyada ku qabatay ayaa kugu jiray ma haasoon hortay taas wa inaad niyeysa ihtisaaban buu nabigu waxa niyeysa inaad soomtin bil ihtisaaban adigu ajir ka doonaya ilaahay dartii u jeeda marka wixii aad niyadaada ku qabatay inta qoraxdu soo bixi inta aanay cas xilliga daakinaada hore intaani laba waxay jiray laba fajri ba jiray oo soo baxa fajriga dambe intaanu iimaaneen waynu siinayay qofku inuu bari soo weeyo ka waag waa ka soo casaado ha waa guliska casaan kama ha buu waa ka hore fajriga hore fajriga ta labaad soontu niyada hartu waa ka wayna markii hore niyeysaa إنما الأعمال بالنيات النبي عليه الصلاة والسلام إنما الأعمال بالنيات نية هؤلاء نيسيد مبلغ هذا نيسيد راشم ما يلاه ما حد إسك صومبا هو يق أشهر تكون بلد أو إسك أفعل رومبا تاعي وإما دام نيين بين أتصنت دوي سؤال سؤال أنت هذا نوع شيخ هذا يقفك بيضنا السحور تكتكتو واتديل يجي نفتها عدبينا عدبينا النفط واتليل سحور تي بيجا تكتي ترى دوان يعني اللي قفان سحورا ما رهوا سومي كريوا وروا السومي يا بني هل كاس ذي صن تا عن إيك اللي ما يا شيخ هرت السحور توحش فر الله بها وفر الله بها بلوي مركي ظهر وع واحد فر الكاي وحوي وين الدنيا سيدنا بريسوبيس أضرب بلا سحورة بعد سوميسا وأنا واجب كسار أو مرول بوا واجب كسار أنا دام تقنقر تاي أردن تاي عف ما تقبت أنا توالين فضائل فر بدن نويلة هاي دسان كم قلم قرن سادة إن بدن بوا مقشن نبي عليه الصلاة والسلام حكم إذا عليه الصلاة والسلام من بركيسي سوق كوريا أيوم بركيس وقولها صدح سلام بقولها هاي سلام كي كواد مركو مريي بيو آمين صحابة دون ما إركي وحلا حلا يبا تي لباد مركو مريي هدنا يد آمين كي صدحات مركو مريي بيو آمين صدحات كي مركو آمين جيد أيا صحابة أوي لها رسول كي وحكو لها اللي ما نان مغلين صدح كيرنا آمين باتي وحول الملك جبريل باي لها الله ugu yiri ninka isagoo qaangaar ah oo caafimaad qaba ay bisha Ramadaan ku soo gasho ee soomi waa isagaan soominay sidaa ku tagto in Ilaahay cadaabti ku fogaayo aamiin dhe aamiin ana aamiin baan yiri la ilaaha illa allah ninka agtaada lagu soo leeyay ku soo qaaday nabi maxamed kaleey salaatu wasalaam aan oranay kugu saliin in cadaabti lagu fogaayo aamiin dhe baan yiri aamiin baan ninka labadiisii waalid soo gaaray aan u samafay isagoo samafalan ay sidii ku dhintaan in Ilaahay cadaabta ku fogaayo aamiin dhe baan aamiin baan yiri waa bishar bishar badan waa taas
marka hore labaadka qofku aan soo manayn saddex jeer buu xabaalay saddex jeer ayuu naxaa mar waa marka dadkii afurayaan loo soo fadhiisto dadkii faraxsan yahay marka waa naxaa marka labaadna waxa weeye waa maalinta iidda ee rabadaantii dhammaato ee dadku wada nuuraya qoslaya laysu hambalyeynayo taqabal allaahu mina wa minka dallaysaayo taqabal laysu tahniyadeynayo maalinta qofka aan soo manayn uu naxaa maalinta saddexaad waa maalinta qiyaamaha lasoo taago ee dad halkaa sharaf lagu siiyo dadkii soomaaliyeed ee meey saaimiintii ee albaab loo furo jannada ah maalintaana ilaahay hortiisa cisho iyo sharaf ku leeyihiin maalintaana qofkii aan soomanay wuu naxaa walaalayaal xadilaan soonta horta waa taas fadaaisheediina waa ta fadilo fara badan bay leedahay dunyadani waa wax yar waa laga tegayaa qof kasta waxba ka raaci maayaan qabriga waxaa u raacaba nabiga alayhi salatu wuxuu saddex way raacdaa maalkiisa ehelkiisa iyo camalkiisa laba way soo noqdaan maalkii iyo ehelkii wuu ka soo noqdaan camalkii baa u raaca qabriga qabriga carruur kuu raaci mayso carruur baan kuu raacay walaa qof kale waa god madow qabrigaasi wuxuu kuu noqonayaa marka imaa min rawdati min riyaadi aljanna waa inuu kuu noqdo beer beeraha jannada ka mid ah iyo inuu kuu noqdo cadaab cadaabyada ka mid ah oo waa laysugu kaa soo celiliyayaa feedhaha laysu kaa dhaafinayaa labadii malag baa kuu imanaya horta waxa ugu horreeya kuu imanaya camalkaagii hadduu wanaagsanaana wuu kuu imanaya hadduu xumaana wuu kuu imanaya isagoo wanaagsan hadduu wanaagsanaa isagoo udgoon udgoon buu kuu imanaya salaaddii waxay iska kaa taagaysaa midigta soontina waxay iska kaa taagaysaa bidixda camaladii kaloo dhammayna waiskugaa soo wareejinayaan hagoona ifkii baad nagu raaxaysan jirtay adiguna maanta nagu raaxayso imigana waxaan ku soo gebagabaynayaa tan waa laga tegayaa qof kastooba soontaada ilaasho ishaasi waa waqti tirsan intaa ka faa'iidayso sooma oo sadaqada bixiya oo dikriga faraha badan ajar baa laydin qoriya subxaanallah subxaanallah da gura shiikh waa la eedaamay waa la eedaamay waa la eedaamay shiikh war niwalowa ilaahay ka baqo niwalowa war ilaahay ka baqo waacinka waacinka ilaasho niwalowa soontaada waa la eedaamay shiikh ilaahay tawfiq ilaahay bismillah afka cajaa lo Allah, la ilaha illallah.
الله قربت وذلك في ويلي جيبي جيبي بنا حدين إن عن عنيق حي مر الله لي مركويلي قبك عن سومي صدق قربنا حا مرك الله فري يدك يسومي فري يومنا حا مرك اللي يلي يدك يسومي يد يومنا حا ما عرف تقيامي وقوي يومنا حا إلى يوم نجي إلى فرد قلوب أنا صلاة أنتم بي صلاة أنتم بي الله يبقى قبلنا يا إنتي إجا تكتينا لما دام ويدين يا إنت قلنا لقى لي قلنا أن قلنا كرو مع قوي هو رجع تكيب قلنا يا ليش شو هذا قدر يا وحوي نمو إن أمانتا صلاة أن أو مسلم أو مسلم ما شيء كان يو الشهادة يو هذا الصلاة أنت وصوك شيء وان واحد بعثها قبل وأن الحمد لله ذا الجلال أنعمنا بدين الرواني الحمد لله ذا الجلال أنعمنا بدين الرواني بدين أتون كمسلم هاي كان جار كسون سوق شيئا سن نبي صدق شر صدق حب كريبي صدق يشير ما كفول آمين بي مساس حتى محل آمين تبي وكسون سوق شيئا كان جار كا يوم حلو ضارة هاي يسون وين هنا تقول فجاي آمين إن لله وين عفوا وين فيس الناس تقول فجاي الله فرصة تاو حاجة كده تريد مكوي صدق شر ملحن كأسمين المسلم خا إذا خلاص سوق شيئا يوم حلو ضارة هاي صدق marka la furayo ama kale furay loo kaad uu naha dad halka saray ku xundurba ku dhigaan dad bisinteri baa baa xiray tabtiin ha ibteri u cilmi wax wax baa xiray aan marku yiri qofka maalinta la yidayo inta soo soobina dadkiisu ii soo soo ay gudaya ii diito la maray ee la baraxay uu naxay soo مالن تقيام أن واحد يحكي حال هاي أي لقى طب يسرون حبي إلى هو نجي إلى هو نجي رب سواح كذا ما هن أنا كمر كأو حن قوان صدي فرت أنا كصون طم بي ويجت تجيزة هذا هو هاي ستة وماذا أنا وحم حي هذا هذا مرك شيء خيري هوسوي من عم طلع عن وأنا قلفت إنه مرك وارد ديا مقرن سه وحمان بديهم أنت ندوا واحد عنده ما يزيد يسرب صون ومياد مركب رسوم ماي حتى أقولهم وانصوم ماي هذا لا أدم سومني توه تقول لا أدم سومني وده وانصوم ماي عمرا ما رسوم ماي هلا قلت روت اسم سوم با وأكش يقولوا رنيست ورنيست ورنيو نيو نيو الله كاري بالو أنت وين بعدين بيسكتي كل عمله بالنيو يا رشيق إيه قد أسمح معها هو أنت فجر جوا خير فجر جوا وريح يقي أكام أرسل وحولي لا هتطلب كرسي لا هيكو كرسي أنا هلا كرسي شتك بها كرسي هاي واحد زمان إيش صار أنا قلت صن دم صن عاد دم كتير صوحي ويجي أديك ما حبوش يصن صن تدوه نوم يو أتوه سومي يلا يلا صن تخفق استوى ده مصلي أنا أودني بتشوف كم كل إلى هاي أبو سيد يسوم بالوري يو عينك إلى هاي بارك كله وهم الله سويسه أنا هو السومي يا صون عاد بلي بطلون صغير ده ما تجلس ويجي أنا كاسة وليش قلت لك حنجري وما طلبت قرية مع معارك قدام بيجها يقول سكوا سكوا ما قدر تجلس سكوا سكوا الله هذا يمي كوان دي أكرس عاو أرمي هو السومي يا صون صون نعم
بزيلا من حول يرلا يا هيو عدي هاي حول هاي سماي ربا يوم سقول لنا سه حول أنا عمزي هاي لنا يا حول فرو نقول شيء دك إلى هي بهرب ودني وصلنا هوجو هوجو هو قبضه مشى أنا ما حدنا نسوي هم يبغوا يزوجوا قبل ما يسوي كسر من اللون كور إكسن يا لون كور إكسن ما كور دور إكسن أوه أي حدنا دروا هذا قصدي إلى هي بفضل ما ينجح صون سوسون أنا وسومي وسومي لكن ألو ما صمت ها وسومي ها إيش كسومي يا وروا إسكسون ها أورانينه لما نسوي يا رواي زيارة يا أبا وين سومي يا يا هذا وحنا هذا والله يا حلوة وياه الدنيا الإلهي نيكا أرت نيكا أقطع عن طريق الدنيا أكيد هو نيكا الله يانكا هي بوليس يحوليس يدي ما مقشة قفقة بسم الله يا كده فلا لقيت فلا لقيت بتوش قفقة سواء شيطان عقامه ها بس بس قفقة لقيت سويس لا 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 تعرف مودة دا يا قفقة نيكا قفقة يعني ونيكا إلهي أبو سكبا الدنيا ده نيكا قفقة يعني ونيكا الله كبا إلهي بكبغي في عناط حتى يصوم هذو في عيني إلهي بكبغي هذا جاهل خاص وجاهل مركب جاهل غردب هكذا تقول زود وتشوف صلاة وريا إلهي وحي القبر وحي الماء وحي الماء توقف ورنتو قد ما ذو جلية عمل في صومة راعية هذي أنا وقف قاس عذاب لي هيك قد كافر جيس أنا ما بعرف شو كيني يبي إلهي لك مية إلهي لك مية هذا صوم أدي واحد في هذا هذا إلهي لك مية ما خي وريا هاي حتى إلهي لك مية رأي الوقت أنا لبنت أنا وروح أنا كذا صوت لي ما تبغى مية ثلاث مية كذا صوت راسك أوكي سيس لي نمسي صوم حتى طبعا والعطاء هو فيه وريا هيك أديك هو أنت سكت أباك صح طرت إلى هذا إلى هيك كم يجرو حلو قاية رصودي راح في إلى هيك لبوا ودوب كتير وتحصل مرة كان توني صمع تيجي حمل بس كم أتادي وعافية أول محمي أنا أول محمي لا إلى هيك تحمل لما مري ده يا عمر يا عمر يا صم قبل لو قصة هذا وكذا قبل عن قصة قبل يجيب مكة هكذا سك سحر يا هذا وكذا مسك هذا سحر ولا معك سحر ما أعرف خاصة قبل يجيب مكة اللي هي من نعطينا خاصة ورو يسوني إنك تقول قلوب بان حول الله تقول إنك عاوة ما دمية يا عاوة بقى لم هاي في أنا بريك أنا كبش غادي ها صفر لم عاوة يا نادر أنت دوك كعلو ها نادر لا خصوف زي ها ودي هاي صورنا أكيد بكو قصوم ويلي هاي صوم إيه وأنا من هذا ورو على قاتم بيا على بقاتم بيا إلى هي بقى أبى المريم بقى ورطة هذي ورد نوكر بيد ورنا وين حنا يعني نادر وصدق كتاب وين رب الله عمر كم يا تجرب أنا كعن كم الجسار قال ما أنت برضو الله هاي صارنا يا شيء دم الوحيدين روح حليه روح حليه لا تقال قريما ما شاء الله على تنفس وروح اسمع علي تنفس غزير مو بس كده ما شاء الله نعم الحمد لله رجاء حبي أي أي الحمد لله رجاء حبي بسم الله يا هيو والله دم بدا ربي قالوا انا وقت ودم يعني كل ايش كيسين واد يا ترى دم الله يما كيسين واد ايش كتو فوق بدا سر ودم بدا الى هو دم بيجي كدا الى هو دم بيجي واد كدا يا هيو يا ابو الله فوقي قول مقوي قول مقا Thank you.
يا زوار هذه لهي ما تبغى غير هذا باش كسو فادي بيبا ورث بيت ميات هذه لهي ما تبغى غير هذا ما بقى لو وايو حكيت قال كل صوت صدتك الصومري كيف كيف احنا ما نقدر نسوي من نجي هذا ما حماتك ما حق على بيع حمصك وارحموا الله الى اليوم الهي كبقني يوم الى هو كبقينا ها ما كم يصوت وروا صومري ها بيمات ورياي ورياي ها ورما كو شيغا ها ina adni weyntahay oo nin ilaahay islaam ka dhigay horta tahay misuqti ha wanaagay taa ila dunyada ilaahay haade haay ee uu ku eegayo adiyada ilaahay ku eegay moqti ha wanaagay wariyaa ha ilaahay wuxuu ku siiyay maxaa ugu wanaagsan adigu jecelshay ilaahay wuxuu ku siiyay ilaahay wuxuu siiyay waxaan ugu jecelahay maanta ila nin weyn baanaayo xayahay ha lacag wanaagsan oo farabadan iyo naag wanaagsan oo xilo jannada marba xabiibi ugu jira hadda wariyaa ha ilaahay wuxuu ku siiyay horta dambidaaf baa ugu wanaagsan dambidaaf hadii ilaahay ku dambidaaf oo naag wanaagsan waa soo lacag waa soo adduunyo waa soo aakhira waa dhash dambidaaf aan lacag lahayn horta ha imaqal ha waxa ilaahay ku yiri hadii imkani lacag ay ku yidhaahdo soo shaqo tag boqol kun baan ku siinayaa lixda subaxnimo soo shaqo tag ma ka habsaamaysaa mbuy wallahi waxaan imanayaa shan to walba lixda rubuc dhiman ilaahay wuxuu ku diray hadaba yidhaan waan kugu abaal marinayaana maxaad ku ilowsantaa wallahi inaad taasaa mushkil wallahi inaad maqluuj ninka aan tukanin ee soomin waa nin ilaahay abuurtay samaystay ka amar diiday maalintii walba ilaahay shan goor baad ka amar diidaysa faral buu kugu farayo soom buu kugu faral yaloo siyaar baad siidaysa imaqal aayahaaga ma doonaysa maalinka maanta asoontaa iska jeebiyo waxaan imika horta doon laga aas war waariga baktiyay baa aymka miyow meesha inta durto soomaa meena soomaanay akala muxuulay ilaahay ma waa soomaanahay miyada ilaahay ka soomaanahay dadkayso wariya soomaan ayaa ka dul xadlaysa ma baa kala ku shaqay arbaal la haday inaad sheekad ma aha aan wadni waxba la soo doontay war dadkii ilaahay dhomu ka kacay yaaday ka kacay maxay u ka kacay waasa saana anaba waan soo xalayna ya la waan soomaanay waa aragtana waniga hurdi maxay aragtay ragowayna sumiyad sumashay dadkay inuu waa soomaaliye oo dhaqay xirada maxaa qoo dhaay kal karaahiyada imika inta la eeg maxaa u soo dhigtay wala iska saaxbisan soo daga joojay ilaahay ka baqay waay waay ka cabsoo walaa waa ka baqay waa soomiyay ina dib xaraam maxaa iyo balan inaad soonto waan soomo ina dib xaraam aniguna intii hore iga soo jabtayna waan qalaynayaa hadii wadaadadan weydiinaya layga yeelo adiguna intii tan bana qallee imika la soo siyaad maniyana qaar bas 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 abadowday afuradiya aru abadowday ma
وريالها بالدودة فردي بالدودة حكي حكي بينو قبنا نحاء دين الأفراد ورا الجوا يين المش أنا بيدك قاعد شحنو مك نمري الله يبلا المش يعني بيدك يمري سير تودي ورا صدقش أنا بيدك قاعد شحنو هذا الكيني خير بينو شقيس خير بالك إيش نسي أنا كنا بديك خير بينو خير بالك إيش نسي خير دبنو يبلا نمري أنا بيدك قاعد شحنو مك أفراد أنا قبينا كي نمري نمري هذا حيدي تضم أحبك وتهري مس أروي وين هذا وين هذا والله وين هذا تريبان كواي كادم بكسو غورتادو ما سو غوري نه دو بعد نا ود كسو غورتي تريبان كواي اي قاد دو بعد كو هيساي نا والله نا تريبان كواي دي شكه دي ده قادم اي ير كافس كاي غير فايف كاي سو ها يا عمل ده لا ما عدى على قادر يا السلام عليكم يا صاحبي ها فرقنا قال جبال قال شوف ما قال ولا ما قال واحد مودين الدو يقول هي سي ولا ما يلاقي كو هلا سي فيف قال قال دو هي فقاتك ها وين صوت روحي نوضح حستا قفك استابنا وواجب إن قفك قفك كله ولاتي وحشة ويا قفك استابا استجا أشر كيس يو يخلد كيس بنت جي آخره هذانا قفك وكود مغني يا مركو ولاك إسلام يحي مركو هرب وسلمتين وحنا عيارسا إمك كان يتن لابد أيضا أيضا القرآن وحش شيء إنما الخمر والميسر والأنذاب رجس من عمل الشيطان فاجتنبوه إلى هاي سبحانه وتعالى حتى فاجتنبوه حرام وكل حل ديري ولما فاجتنبوه كده إرادة للمش حتى يجدون كده إرادة حرام توي كسي حلال ماشي خوا خمر كا بلوك هذه واسم الشيخ دقيس صوت وحياه بريا وكم خمرقة إن الله صلى على محمد إن محل الدون يا مركو هرب صونتا إن تكسون تيد أفقا إيشا إن فرشيقة مال والبا أتكسون تيد ويسي إلهي حديد لكن عنتد أقول إيا عبتان كو كسون تيد إلهي وحوك فلما يعنتد عنتد كسون طيب إن مركا وحان دين شريعة وحان وحرام صونتا يني ويكوب ويسان حدي أصومنا إيدين وحلا جاي يا بابا إني سلادي بيدك كتير ما تكذب الأرض تدور هي دور هي عصر بقى دور ما يا دور ما عصر بقى لتكذب حتى يا عصر أقول أي دور ما يا ضابي شيء وحلا لو عبادة كلافين تكذب لو اكتير حتى بحكتوا عبادة كلافين وابح حرام والله وقت الناس كلها كلافين مشي عصر بقى لق لق سو تشيستي هذا دور بقى إذا أنت كنيو وعشر بولد يعني انت يا رشيد قولي شيء قلت الهي كبقى قلت الهي انا بورتي كبقى قبل هي قيامه جرى وراك ايش هلكم وادينه ولا قتغيا بل رجع يدوب البيت كل جيرتان
قف كستاب هلك وكتجيا مريير بوك قادنايا وإلهي إلهي سبحانه وتعالى هلا قعصو ربك عصو أصون تينا على سارينا وهم مش راح تقول كلهم إضامين ما راح عصر كبار لتو كذي ما هوري أنا لا مشكلة لا يكون حبلون كوري جيني هذا ورينا ما هو أنت سو متين اللي يراتين شكلك عم هذا سات هذا هو صو مرة كنا ورنا له هيك بقي كنا حجر صور دقاق وسكلي سكلي كلام هل كنا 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 مريض هذا ودي هذا ودي أبورتينو وحيتاي واقونسيغيغين وانيدين أمانو أجميغو حوغالو إقرأيو واتينيو البقرانا كشيغو ومات كستبابا نبيبان أماركو قديبين سيزو يهي أصول كيو كو أخريي كتابكي تجيه لأودان آيات كدقني ويبو صمد ويب الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الله